سارے ساتھیاں نے می چاہیے سپورٹ۔ مدد بھی کرو، ڈونیشن بھی کرو، تے نالے سکولاں نا خیال بھی رکھو۔ شاید اساں بزرگاں بڑا کم کیتا اس واسطے۔ میں سوچنا جتنا اساں بزرگاں اساں کی دتا نا، شاید اساں اس نے قابل نہیں سے۔ پر ہن ٹائم آئی گیا کہ اساں بھی اپنے کوئی کم کراں، اساں بھی اپنی اگلی نسل واسطے کچھ چھوڑاں۔ جی، تو تساں سارے نی مدد بھی چاہیے۔ ٹھیک ہے، میں اسپیشلی انگلینڈ تھی صرف اس وجہ تھی آیا نے، اپنے دو بچے نی شادی کیتی میں ریسنٹلی، تے میں وہ بچے ماڑے جا سیٹل نہیں ہوئے تے میں ٹکٹ کٹائی تے آئی گیا۔ بچیاں نا اس تو بعد جیڑا نا فیوچر یہ ہے کہ یہ جگہ بالکل ہن جیڑی نا ختم ہوئی۔ ختم۔ یہ تو میں سوچنا کوئی اس روما چ ایسا بندہ نہیں جیڑا سکول چ نہ پڑھیا ہو۔ نہیں، کوئی بھی اس روما چ ایسا بندہ نہیں جیڑا اتھے نہ پڑھیا ہو۔ جی۔ السلام علیکم جی، اللہ، اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے دن اور اج نے ولاگ نا آغاز کرنے ہاں۔ پیارے تے سوہنے ناظرین، تساں تکی رہے اپنا پیارا ٹھارا تے میں سوہنا میزبان اسرار احمد تساں نی خدمت وچ ایک نویں ولاگ نال حاضر ہاں۔ سارے بھیناں بھراواں شکریہ ادا کرنا، تساں اپنا قیمتی ٹائم اساں نے ولاگ تک کڈی، تکی، انجوائے کری تے اپنی قیمتی رائے اساں کمنٹ نے اندر دینے۔ برو تھمب نیل سی تساں اندازہ تے لائی چکے ہوسو کہ اج نا ولاگ کس متعلق ہونے لایا۔ جنہاں بھیناں بھراواں کی نہیں پتہ لا، انہیں دسنا چاہنا کہ ساڑا گورنمنٹ ہائی سکول ٹھارے لا جڑا نی نا، اے تقریباً پچھلے 3، 4 سال سی نی اس نے اپر کم جاری تھا کہ اس کی پٹی تے دوبارہ بنایا جاسی۔ اس سلسلے وچ جناب اج ساڑے بڑے پیارے بھائی جناب، پہلے تو میں انہاں کی سلام پیش کرنا ہے کہ انہاں اتنی جدوجہد کیتی ہے اور اپنے اج سکول کی جڑا جناب دوبارہ جڑا ہے تعمیر کرانے واسطے انہاں نا ایک بڑا اہم کردار ہے۔ جناب ساڑے بڑے پیارے بھائی بھٹی عمران صاحب۔ اج اساں جلے ہاں انہاں نے گھر ایک نکی جی میٹنگ رکھی نے، تقریباً گرائیں نے کچھ چند ایک بندے جڑے نا، او کٹھے ہوسن۔ تے اصلی جی 13 تاریخ، اصلی میٹنگ 13 تاریخ ہے۔ جس دھیاڑے باقی ہور وی کافی جڑے علاقے سی علاوہ جڑے بندے ہن دور دراز نے، ٹھارہ، سنڈل، اس تو علاوہ ساولا پیراں، باقی جڑے تھوڑے بڑے شخصیات جڑیاں تعاون کری رہیاں، کچھ او وی موجود ہوسن۔ بہرحال، ایک دفعہ میں تساں ساریاں کی گزارش کرساں، جڑے صاحب استطاعت بندے ہیں، اس سکول نے اپر میں ایک ویڈیو تو بنانی ہے، بنانی ہے، اس نے دساں ہی۔ بہرحال یہ ہے کہ اج موٹی ماڑی جڑی میں تھوڑی جی ریکویسٹ نکی جی کری اوڑاں کہ جڑے بندے تعاون کرنا چاہنے آ، او نمبر ماڑا تساں سکرین شو ہونا سی۔ او اے نہ سوچیا کہ نمبر ماڑا شو ہونا پیا کہ تساں ماڑے داسے پیسے بھیجنے، نہ۔ تساں ماڑے نال رابطہ کریا، تساں نال رابطہ میں کمیٹی نال کراساں، کیونکہ میں جا کمیٹی نوں نمبر وی کونی گھندا، کیا معاملات تے جا میں آپ کو کونی پتہ۔ او نمبر شمبر گھنی تے تساں کی اگر کسے چاہینا ہویا، اگر کوئی مدد کرنا چاہنا ہویا، ماڑا نمبر سکرین پر شو ہونا، ماڑے نال رابطہ کریا تے میں اگے تساں نال رابطہ کرائی اوڑساں۔ بہرحال جی، اج جلنے آں اساں انہاں نے گھر، نکی جیڑی میٹنگ اس نے شامل ہونے آں۔ اس کے بعد کیا کوئی فیصلے فیصلے ہوسن، اس میں کے نال نال اپڈیٹ جیڑی ہے نا لبنی رہسی۔ بہرحال، رات نا معاملہ ہے، تھوڑے ویڈیو کی خلل پیدا ہوسی، کیونکہ کوالٹی نے وائس بھی تھوڑے مسئلے مسائل ہوسن۔ اصل وچ اے ہے کہ پراپر لائٹنگ شائٹنگ ہوئے نا، تو پھر تساں پتہ کوئی مسئلہ نہیں ہونا۔ گھراں نی جیڑی عام روٹین ہونی ہے، لائٹ شائٹ جیڑی لئی ہوئی ہونی نا، اس نے وچ تھوڑا جہا کیمرے کی مسئلے پیش آنے آ۔ اساں وی جلنے آں، تساں کی جلنے آں، جلنے آں میٹنگ وچ۔ میٹنگ کیا گلاں باتاں ہوسن، او تساں دساں۔ بس تساں اتنی دیر نویں بھیناں بھائی چینل سبسکرائب کری اوڑیا۔ باقی یہ ویڈیو لازمی شیئر کرنے لیے تساں آپ اگر تساں کسے نی مدد اس طریقے نہ کری سکنے پیسے نے حوالے نال، پر ویڈیو شیئر کری کسے جی ایسے بندے جی پہنچانی ہے، جڑے بندے انہاں کماں کے حصہ گھنے ہیں، تاکہ ایک تساں نے شیئر نال وی نہیں کسے بچے نا بھلا ہوئی سکے۔ ظاہر گل اتھا کافی زیادہ بچے پڑھنے ہیں۔ بہرحال جی ٹائم دیا کیتے باہر جلنے ہاں اساں انہاں نے گھر، تے اج نا فنکشن تساں اتھے دسنے ہاں۔ ہائے ہائے، بوٹیاں بہت۔ پتہ نہیں کیا ہویا۔ لاسٹ منٹ۔ روٹی کھانی چھت نہ ہونا کہیں۔ چلو ٹھیک ہے۔ دوسرا جو ٹائم تھا تو میڈیا نا کم کرنے کو کم کیا ہوا ہے، سوچ لینا۔ ہیلو۔ ہاں جی۔ ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کلا نال کافی سارے ساتھی ہے، بھائی عزیز ہے انہاں نے، بھائی انگلینڈ، بھائی تنویر ہے، غلام ربانی آ، چوہدری سفیر آ، بھائی بشیر ہونا، ٹھیک ہے، اور بھائی قدیر ہورے، برمنگھم تھی منیر آ، بھائی اشرف انہاں نے بھائی آ، بڑا بھائی جڑا انہاں نا، او وی آ۔ سارے دوست جڑے اساں اتھا کوشش کرنے پے، اتھا وی جڑے ساتھی ہے، کافی ساری کوشش کرنے پے جڑے اس سکول کی جڑا اساں بلڈ کرے۔ 13 تاریخ اساں اس سکول کی جڑا نا اساں شروع کرساں، تو پروگرام وی کرساں، تے نال اساں اتھا جڑا اس کی کچھ شیٹاں پڑھساں، اس نی سرو نہیں کرساں۔ اساں کیونکہ ایک جڑا سلسلہ ہے، اساں کوئی نہیں سارے پیسے دیتے جتنے دوستاں نے ناں کیتے، اور بہت سارے دوستاں جنہاں نے ناں کری سکے، ناں ہو سکی، چلو پتہ ہوسی، انہاں کافی دوستاں جڑا ہے، اے اساں نی مدد امداد کیتی اس سلسلے دی، ٹھیک ہے؟ خواجہ فاروق بھی آیا ہوا اتھے، اس بھی کافی جڑا ہے اس سلسلے چ۔ اج بھائی تجمل ہوراں نے ہماری گل، انہاں بڑی میری ویلکم بھی کیتا، تو انہاں آخیا میں تہاڈی مدد بھی کرساں یہ اس سلسلے وچ جی۔ ہن 13 تاریخ سن میں مدد یہ چاہیے کہ کافی سارے مہمان اچ سن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ذرا سا سنڈل، ٹھارا، ساولے چوں جڑے بچے اچھنے، پارلے ٹھارے چوں جڑے، اساں انہاں سارے لوکاں کی بلاساں۔ پر اے سوچی کنو، اے اساں محلے نے تساں کی تاں بلایا میں، کوئی دو چار بندے رہی گئے وچوں، میں سچی گل ہے کہ میں نہیں سیا، میں چاہ مرزمان نے بچے کی بلائی سکا، یاد نہیں رہی۔ چلو۔ جی۔ پر اے ہوئی جانا کہ میری تساں جلدی وچ کرنا۔ تساں سارے ساتھیاں نے می چاہیے سپورٹ۔ اس طرح تساں میزبان ہو سارے۔ یہ جڑے باہروں لوگ ہوسن، اساں نے مہمان ہوسن۔ ٹھیک ہے؟ تے اساں انہاں سارے کی دعوت بھیجساں کہ اچھو تکو، مدد بھی کرو، ڈونیشن بھی کرو، تے نالے سکولاں نا خیال بھی رکھو۔ ٹھیک؟ اس واسطے کہ اساں اس سکولے، میرے والد صاحب بھی سکولے پڑھے، ماڑے چاچے پڑھے، میں سکولے پڑھیا، ماڑے نیفیو دو یاسر وقاص سکولے پڑھے، یاسر وقاص سے پتہ ڈاکٹر بنی گیا۔ ٹھیک؟ تے اس سکول کی بڑی ہسٹری ہے۔ اس سکول وچوں یو کے چ میئر بنتے، اپنا مزمل میئر بنتا، محبوب بھٹی ہور میئر بنتے، جج بنتے اس سکول وچوں۔ ٹھیک ہے؟ اس سکول وچوں ڈاکٹر بنتے، ماسٹر یعقوب نا بچہ ڈاکٹر بنتا، ماڑا اپنا نیفیو یہ وقاص ڈاکٹر بنتا، ہور بچے اتنے پڑھے۔ اساں نی تھوڑی، شاید اساں بزرگاں بڑا کم کیتا اس واسطے۔ میں سوچنا جتنا اساں بزرگاں اساں کی دتا نا، شاید اساں اس نے قابل نہیں سے۔ پر ہن ٹائم آئی گیا کہ اساں بھی اپنے کوئی کم کراں، اساں بھی اپنی اگلی نسل واسطے کچھ چھوڑاں۔ جی، تو تساں سارے نی مدد نہیں چاہیے۔ ٹھیک ہے؟ میں اسپیشلی انگلینڈ تھی صرف اس وجہ تھی آیا نے، اپنے دو بچے نی شادی کیتی میں ریسنٹلی، تے میں وہ بچے ماڑے جا سیٹل نہیں ہوئے تے میں ٹکٹ کٹائی تے آئی گیا۔ ٹھیک ہے۔ تے تساں نے ساتھیاں بڑی، بھائی غنی ہوراں، بھائی جناب اعظم ہوراں نے ساتھیاں اتنی مدد کیتی نا، تے سلسلہ تاں جیڑا نا، ظاہر تساں سارے کی اندازہ نہیں جے، کیونکہ اساں آہستہ آہستہ کوائٹلی اس نے پر کم کرنے پئے سیاں۔ یہ 4، 5 سال ہوئی گئے اساں کی اس پر اجازت گھندی۔ اظہر صادق اساں نی بڑی مدد کیتی۔ جی، اظہر صادق نے مکی، میں انگلینڈ وچ انہاں نال رابطے کری کری تے پرمیشن گھندی۔ جی، انہاں پورا محکمہ بھیجیا اتھے جی۔ تے انہاں اچھی طرح چیک کیتا انہاں، اور جو انہاں نے محکمے نے بھیجا، اک سن 13 تاریخ جیڑے ساڑی مدد کرسن جی، اس کی کرنے واسطے۔ تے حاضری آپوں وی دیسو تے میک شیور کرسو سارے تساں نے جیڑے عزیز ساتھی ہو اتھے اچھن جی، کیونکہ اساں بڑا ضروری ہے کہ ایز اے محلے نے جیڑے اساں بندے ہاں، اساں بندے کی ویلکم کرنا، تو نہیں پتہ لایا جی اساں کس نے مہمان ہیں۔ ٹھیک ہے، اساں کوئی بندوبست انشاءاللہ تو کھانے شانے نا وی سلسلہ جیڑا او کرساں، تے بندے کھانے شانا وی جیڑا کوئی پرووائڈ کرساں۔ ماڑا پروگرام سا کہ کھانا دیاں تے باقی ساتھی سارے آنے کوئی چاہ نہ کافی، مطلب اس طرح پکوڑے سموسے نا بندوبست کرو۔ اے پھر ہن جیڑی کمیٹی ہے او ڈیسائیڈ کرسی۔ اے بندے اپنے ہاں، جے کس طرح تساں جیڑا نا اس کی سلسلے کی جیڑا کرنا۔ پر بچیاں نا اس تو بعد جیڑا نا فیوچر یہ ہے کہ اے جگہ بالکل ہن جیڑی نا ختم ہوئی۔ ختم ہوئی۔ جی، تو میں سوچنا کوئی اس روما چ ایسا بندہ نہیں جیڑا سکول چ نہ پڑھیا ہوا۔ نہیں، کوئی بھی اس روما چ ایسا بندہ نہیں جیڑا اتھے نہ پڑھیا ہوا جی۔ کیونکہ اساں سارے سکول چ پڑھے ہوئے سن، یا اساں نا بچہ پڑھیا جی، ماڑیاں تے بھیناں پڑھنیاں رہیاں سکول چ۔ سکول بنتا، کڑیاں نے سکول اس پڑھی سی۔ تے پلیز مہربانی کرسو سارے بھرا تے جو ہے نا، تے جے کسے نی رائے کوئی ہے تے میکی پلیز دیو، کیونکہ اساں سارے جنے آں تے کوئی ماڑے کولوں غلطی ہونی ہے یا کوئی میں غلط چیز کرتا ہوں تے پلیز تو سارے رائے دیو۔ اچھی بات ہے۔ یہ غلطی ہے، گل نہیں ہے، اچھائی والی گل ہے۔ اساں سارے نوں تعاون ہو۔ بڑی مہربانی۔ میں جڑے موجود نہیں، اساں انہاں کی بھی پاس۔ ہاں، یہ سارے بندے کی میں بعد میں 3 بجے ڈیسائیڈ کیتا جی، میں سارے پاس۔ مہمان نی تھوڑی بہت ریسپیکٹ کرنی پینی، چاہ پانی ہوئے، آئے گئے، پانی پلاؤ۔ جی ہاں۔ یہ کام ہے۔ انشاءاللہ اپنی کوشش نال۔ جے تساں سوچ رہے ہو تو اساں کھانے نا بندوبست کری ہونے آں، جس طرح اج کھانے نا بندوبست کیتا، اس طرح کھانے نا بندوبست کری ہونے آں۔ تے جے تساں سارے سوچ رہے ہو کہ بہت زیادہ آئٹم ہوئی جاسی تے بہت زیادہ ہوئی جاسی۔ یہ زیادہ ہو جاسی۔ ٹھیک ہے۔ تے جے چاہ پانی نا آخنے ہو تو اساں چاہ پانی نا بندوبست کری کنے آں، کوئی سموسے، کوئی پکوڑے، کوئی بسکٹ، جی، اس طرح کوئی سلسلہ جڑا ہے، او سلسلہ ٹھیک ہے۔ ذرا تساں اتھا لوکل رہنے، تساں کی زیادہ پتہ، میں 27 سال ہوئی گئے اتھوں گیا ہوں۔ نہیں، ماڑی تو دنیا ہی بدلی ہوئی تھا۔ یہ نہیں تو اندازہ نہیں جی، تساں تے چلو، سسٹم ہے۔ نہیں، چاہ پانی ہے۔ ہاں، مطلب دو چار بندے کو مشورہ چاہیے۔ ٹھیک ہے، چاہ سسٹم۔ چاہ سسٹم ٹھیک ہے۔ میں سمجھی تساں کیا حال؟ چاہ سسٹم ٹھیک ہے، کھانے صحیح ہے، شارٹ شارٹ کم یہ ہے۔ شارٹ کم ٹھیک ہے۔ پتہ نہیں جڑا اوپن یہ جے کم اوپن، یہ پورا اندازہ ہی نہیں ہوئی سکتا۔ اندازہ نہیں ہوئی سکتا۔ تھوڑا رکھاں بھی اتنے بندے زیادہ ہوئی جان۔ ہاں۔ تو اس وجہ سے پھر پورا نہیں ہونا، نالے اتنا مشکل ہے۔ تب سو کیا مشورہ دے رہے ہو کہ کتنے بندے نا بندوبست کراں؟ کیونکہ علاقہ دسی اوڑیا کہ علاقے چ کہڑے کہڑے بندے بلاساں۔ نہیں؟ تقریباً کم از کم ہی 200 بندے نا بندوبست کرنا پڑسی۔ ٹھیک ہے۔ کیونکہ 100 بندہ ویسے باہر ہو جاسی تو کم از کم 100 بچہ پڑھنا۔ جا۔ ٹھیک ہے۔ میں 400 بندے نا بندوبست کرنا۔ تو جڑا 100 بچہ پڑھنا پیا نا، بچے بھی ذرا ادھر اتھا اس جی ہاں۔ اچھا، یہ گل ہونی نا۔ ہاں۔ اچھا، وچ وقفہ ہونا۔ وقفہ۔ جی ہاں۔ اس نے مزید اندازہ ہو جاسی۔ جی۔ وقفہ کونی؟ چار دھڑے نہیں گئے۔ انہاں بچے کی یہ گل آسن، اپنے بندے کی آکھیا اس طرح۔ بالکل ہاں سر۔ تو پھر 200 بھی نہیں سمجھی کہ 300۔ میں 400 بندے نا۔